रात आज तुम वुचमु शाम कम अंदाज गो सोशल मीडिया पे वायरल सह क्लिप ये एक नौजवान ये एक जवान पन्नस मालिस तो माज सी कर रोब कर तम पन इस्लाम कर्मस अंदर जाय तम जवानस तरन हिदायत परवरदार मगर दिल गई छलनी दिल गई मगमूम दिल गई अत मामलस अंदर गमगीन तम सात ये हाल वु सानी अंदर नौजवान दिन दहाड़े सड़क पेट आवाम थी पन्नस मालिस तो माज सीज ज्यादती करीज नाफरमानी कर माल माज अमिस वह रुत आरतम जिंदगी अंदर इस मोल न रात शोंगन इस मोज न रात आराम त्रावान दपन बच गुसम त्रावन आराम बच गुसम बनन आराम करन वोल अगर मेनिस आराम खल ग मगर मे ग बच सिंदिस आराम खल ग के दोस रोजन फाकई दोस रोजन खड़ा औलाद सिन खातर औलाद गुसम न कुन रंग वातुन तकलीफ واشهد ان محمدا عبده ورسوله اما بعد على فان خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد يقول الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى قال النبي صلى الله عليه وسلم يتقارب الزمان او كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا اللهم آمين
وشتنا في قبورنا اللهم عتق رقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا ورقاب إخواننا من النار ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما يا شافي الأمراض اشف أمراضنا يا هلال المشكلات حل كل مشكلاتنا اللهم اشف مرضانا ومرضى الحاضرين اللهم اشف مرضانا ومرضى الغائبين اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين غنیمت زندگی روزانہ روزہ غنیمت زندگی روزانہ روزہ خبر موت پتو روزانہ روزہ خبر موت پتو روزانہ روزہ بچس مسلم کرا چوس تس عبادت بچس مسلم کرا چوس تس عبادت خبر جسم سے دم روزانہ روزہ خبر جسم سے دم روزانہ روزہ واجب الاحترام ذمہ داران تحصیل ناربل معزز سامعین کرام ابتدا صدر سری تعریف تمہیدات بزرگی برتری خالق کائنات حق لاتعداد درود و سلام انگنت درود و رحمت کائنات کے سرہبر اعظم مرشد اعظم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا درود سلام پت اللہ تعالی سن فضل و کرم شامل حال است مسلمان یت اجتماع کس موقع پہ اللہ تعالی سن دربار جمع گمت غرض غایت یہ رضی گز گسن پروردگار بیگ سان گنہن مغفرت کرن پروردگار سان عیبن گس پرد پوشی کرن پروردگار سان ہم غم پریشانی گس دور کرن پروردگار آمین یا رب العالمین یت لکھ ہولیڈین پہ اتوار پہ واریا چیز پنی شی پلان تھا
تچاز یم علاق کیو یم لوکو یتہیا کرمت از گزارو یدو یت پروگرام ساندر اور بوزو پنن علماء کرام نش قال الله وقال الرسول الله صلى الله عليه وسلم یت مدیت کس الہات کس دور ساندر یمن اجتماعات نز وار یہ زیادہ ضرورت پنن علماء کرام س جڑن چ وار یہ زیادہ ضرورت کیاز ممکن چھ وار یہ زیادہ تو وچھن حالات مسلمان نوجوان مسلمان بچی کتیا چھ دین نش دورن اسلام نش دورن امیشن اسلام چ عظمت معلوم امیشن دین چ عظمت معلوم امیشن پئی بکس دین رحمت چھس تراون وول بکس دین رحمت چھس خیر باد کرن اللہ کر انسان جوان نسلک ہدایت اللہ کر انسان مسترات نسلک ہدایت سانن ماجن بینن کر نسلک ہدایت پروردگار یہ دور سندر چھ ساروی کھت زیادہ پنن پان جوڑت تھون علماء کرامن سیت پنن پان جوڑت تھون قرآن مجید سیت پنن پان جوڑت تھون احادیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیت پنن بچی انیوک ات نزدیک مبنیوک پنن بچی یوٹیوبر مبنیوک پنن بچی تم چیز یم تی از وچھن چھو حالات اللہ تعالیٰ کرن پنن رش سان نوجوانن یہ قیامت کیو نشانی اندر نشانی کرمز بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم یتقارب الزمان دوات یل زمان سکڑ دوات یل زمان سکڑ یل تنگ چھ دنیا تی کیا گو مانا علماء کرامو چھ وارا مانا کرمت اخ مانا چھو یت یس خبر فالنس وری واد لگا یس خبر فالنس رت واد لگا سو خبر آسی ودن سیکنڈس فالان سو خبر آسی ودن منٹس فالان رات آس تی وچمت شامن تہ کمہ انداز گو سوشل میڈیا پہ وائرل سہ کلپ یل اک نوجوانن یل اک جوانن پنس مالس تو ماجہ ست زیادتی کر رب کرن تمن پن رحم کرمس اندر جائے تمس جوانس ترین ہدایت پروردگار مگر دل گئی چھلنی دل گئی مغموم دل گئی ات معاملس اندر غمگین تم سات یل یہ حال وچ سان کشیر اندر نوجوان چھو دن دہاڑے سڑکی پیٹن عوامس تھی پنس مالس تو ماجہ ست تیز زیادتی کرن تیز نافرمانی کرن یم مال ماجہ امس وار یہ رت آسن ورتوم زندگی اندر اس مول نا راتس شونگن اس موج نا راتس آرام تراوان دپن بچ گسم تراون آرام بچ گسم بنن آرام کرن وول اگر مینس آرامس کھل گس مگر مے گس نا بچ سندس آرامس کھلن گسن دوس روزن فاقی دوس روزن کھڑا اولاد سن خاطر اولاد گسم نو کن رنگ واتن تکلیف مسلمانو آج سی حالات دو کھو دو بڑن وجہ کیا یتقارب الزمان وقت سکڑے زمان سکڑے یس خبر فولنس واریا کال اس لگن ودن سیکنڈس آز پتہ ون کیا چھ ام سی بیاخ معامل گسن بیاخ معامل چھ گسن اوتن تان اس اکی لڑکی کرمت اعلان اے باسا کر گورس سد نکاح بکر گورس سد خاندر ون یتھو یہ نیوز عام گئی سوشل میڈیا سندر یلی یہ جرنلزم تمن ہندن اتن تل لوگ یمن نہ معلوم اس امی گڈنک الفابیٹ جیوک تہ اس مانا تمن پتا تمن اس صحافت گڈنک سواد تہ معلوم تمن بوسس رات وچن جمعہ دو تیون میں یہ واقع بچس وچن سوشل میڈیا اچھا آ خاتون ایون سوشل میڈیا اس پر یہ چوانن اے دکھت نیوز زبردست نیوز یا سچم تیت معامل یہ ناسا گسن گسن اللہ بچین تیمون اک نیوز اک ولٹ نیوز اک بدکری ہے بہرحال یہ تمہ انداز نیوز کرن بیان مے دب خبر شاید لال چوکس اندر چھ گومت بارہمولہ اندر آوا پیش پلوامس اندر آوا پیش ات بن کن کمیٹ لکھن وول کمیٹ لکھن ہے کشیر مز کریو شراب دکان بند کشیر مز کریو شراب بند کشیر مز کریو فلان چیزس پابندی
مت باسو تی مگر یل زمینٹ گئی یہ نیوز ون واجن نیوز ون سری نگرس اندر سڑکہ پہ ام پہ ون دپن یہ ہسا آسامس اندر گوت واقع ان للہ و ان الیہ واقع آمت آسامس اندر پیش یہ سنس لال چوکس اندر دپان ہے زبردست معاملہ یہ معاملن گھس یہ چیز گھن تو یہ چیز یہ فائشت پھہلو یہ یوتا یت پرد تھوت تلن یہ تیوتا یہ فائشہ دہ کھو دہ اسلام کیا دور گواہ ان بدکاری پہ یعنی ورن سمن وار ورن ہن کت سمت یہ گناہ روز پردس تل یہ سنس عوامس اندر عام ات روز پرد تاکہ یہ گناہ پھیل یہ پھیلنس رکاون خاطر اسلام دپان ور گواہ گھی آگر ٹھے تر گواہ ان تک ثورم گوی اویلیبل سزا چی رٹن کوڑ چی رٹن تمس بدکاری کرن ولس سزا رٹن تہ کت فکر تران یہ اسلام چتمے صاف ستھر ماحول دون پیش مگر چتمے دلیل کیا گئی سو دپ کی بنے یمن چیزن سی از زیادہ جڑن ول از کز تھی پریت کنس وچن مائک اتس کت پریت کنس وچن موبائل اتس کت تو لارن پتہ معمولی وچن کن جائے گنا تیوت ابھاران یہ صبح سرسی کشیر معلوم آج چھ ہکن موبائل آج چھ ہکن سوشل میڈیا بس دکی وٹ وچت یوتا معاملہ معلوم چھ کیا ون وول کیا وحیات سن ون ون وول کیا ون تس خبر پہ اکس ہکن بت تہ دت یہ کیا دلیل ات بوڑ وجہ ٹی آر پی بل تسرون الحیات الدنیا موضوع دیت میں شبیر صبر مگر ون گاڑی مز اور پکن پکن میں رات تم پروگرام کہ میں پلوامس اندر آج اخ پروگرام میں پروگرام بہرحال یہ گو کال میون پروگرام یہ کال کور میں پن ناظم تبلیغ صبن فون یا شبیر صبن فون گاڑی مز اور ون میں شبیر صبن ات پہ ون تھوڑا بہرحال اصل اس میں موضوع کور بدل تیار ون کور میں ات معاملس اندر ات وار دن کوشش وجہ چھ بل تسرون الحیات الدنیا والآخرة خیر وابقا تھی بنو دنیا ترجیح دن وال کس عزت گھن نیلام کس عزت گھن خراب کس زندگی گھن خراب مگر ٹھیک گھی دنیا بن ٹھیک گھی دنیا طور موقع مل دنیا کمانس ات کی کس عزت کر سودا ٹھیک کس دولت کر سودا ٹھیک عزت بن اچھالن وول سہ بنو دنیا ترجیح دن وول بل تسرون الحیات الدنیا مگر یا تھا مسلمان نوجوان ان معمولی دولت خطر پن آخرت کرک برباد ان پن آخرت بنک ڈوٹ تراون وول ان پنس معاشرس بنک ڈوٹ تراون وول پگہ کھڑا گھن رب سن دربار رب پرسی جواب اکس اکس معاملات متعلق قرآن مجید کور بیان فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ اگر آخر دانس برابر نیکی آست کرمس یہ نیکی تلبک منس نام اعمال اندر اگر آخر دانس برابر آست شر کرمت یہ تلبک پنس نام اعمال اندر موجود مگر حقیر دنیا خطر پن آخرت برباد یہ متعاون کلیل یہ متعاون غرور یہ زیادہ تمس پوشن وول غربت کر برداشت کمزوری تو نوتوانی کر برداشت مگر مبن پنس آخرت سودا کرن وول مبن پنس آخرت دنیا دنیا پنس مبن پنس آخرت پہ ترجیح دن وول دنیا چھ پوشن وول
أم دنيا دتوي واريا دونك أم دنيا دتوي واريا دونك هامانستيوس پنشوي خيال مش دولت واريا زياد مش مال واريا زياد مش اونتن پتن خزانن كنزيوت مگر كرسن مالن وفاي كرسن دولتن وفاي كرن فراونس وفاي مالن كرن اتمامل سندر يمن چيزن يمتاي وشو پتكن تواريخ سندر يه دنيا بنيون كاش اتمامل سندر وفا کرنوال اگر چه بس بوچو کام يه بي يثان تل يه قرآن مجيد اس نزدیک تل يه نزدیک محمد رسول الله صلى الله عليه وسلم پت يه الحالات چه بگڑن پر چه انسان پشتاون مگر پر چن پشتان اندر نياران ين الله بچين سو نوجوان ين الله بچين سن بچي تي آسي ارتدادس نزدیک واتمس ارتدادس قريب واتمس اور چت مي آسن معلوم يكس موبايل پن کوڑی دیکھ یہ چھ موبائل پنس نیچیز دیکھ تج تجھے یہ سوشل میڈیا اس پر پور گو تج بنزی ہر دو ہر شامن یہود موبائل چک کرن وول یعنی ممبئی آسی واسمس یعنی پنجاب آسی واسمس یعنی باقین علاقن اندر آسی واسمس سوشل میڈیا ترو یہ تو یاز حالات چھو مشاز سن بچی سون لڑک یہ چھن اتمامل سندر تیود بالنگ آسن کے یہ مات جال سندر چھپاسن یہ مجھے لکڈ آسن یہ من کیا ہے کہ سوانی دینی اسلام کو وزن یہ من کیا ہے کہ سوانی چھو یہ چھو دینی مبین ہے یہ چھو دینی رحمت امیس تری نہیں یہ چیز سمجھ البت اخ چیز تری امیس سمجھ اخ چیز چھے امیس فکر تران یلی مس مولا سی با حیاء یلی مس مولا سی با کردار یلی مس موجا سی با حیاء یلی مس موجا سی با کردار یلی مس بویا سی با کردار دار یل گار سندر آش ریکارڈن منامت کرن یل گار سندر آش بدکاری منامت کرن یل گار سندر آش ٹی وی اس منامت کرن تل چھ مس فکر تران نہ سنس گار سندر چھ دینی ماحول کیا تھام ویلیو نہ تگر مس فرخہ باسی نہیں کہن دپناز یتی چھ راتس گیون ہوتی چھراتس گیون یتی چھراتس ریکارڈ ہوتی چھراتس ریکارڈ یتی چھ موج اوریانت بے پرد یتی چھ بینی اوریانت بے پرد یتی چھ مول بدین یتی چھ بوئی بدین ہوتی چھ یوئی معامل اچھا روز میں زیادہ فرقا اور اس کے میانے مسلمانوں یہ میں علاقے میانے مسلمانوں تل سا کانگا چھو کھڑا میں ہوئی ہوں فرق آز اسلامی گرست گور اسلامی گرست ہوئی ہوں میں فرق کان فرق چھوا نظری گسن تینجر خاندرن تو پنجن خاندرن چھوا فرق نظری گسن چھوا فرق نظری تینجن معاملاتن تو پنجن معاملاتن معاشراتس اخلاقیاتس چھوا نظر کھا فرق گسن ونک چھ پن بچی ونک تو ونک کیا بلکہ چھو یتی ون تجزیہ کرن یتی ون تجزیہ کرن دپن نہز تین سی لڑکس سے زیادہ فرق باوجود سنس لڑکس تیون لڑکاز چھو یمو چیزوں نش پاک یمن چیزن اندر سون لڑکو چھ آز پھشومت آز چھو ڈرگس اندر کشور نوجوان وار یہ زیادہ برونڈ گومت آز چھو بے حیائی اندر بد کرداری اندر سون نوجوان وار یہ زیادہ برونڈ آز چھو اللہ تعالیٰ چھو گومت نارز مگر واپس ان خطر چھنس تیار واپس پھیرن خطر ایتس کالست پنن وطیر بدلاوک ایتس کالست پنن طریقے کار بدلاوک تو تستان روز نیم حالات چالو واللہ یہ بڑی دو خودو سچکوشن اتروس آخ آز شتر کوڑ پگاسن چور کوڑ اللہ تعالی دین سانن کوڑن ہدایت سانن گبرن ہدایت یہ بڑی وی ریشہ ریشہ یو تستان نیز پنن کردار یوتستان جوان بدلائے کردار یوتن تان مول بدلائے کردار یوتن تان موج بدلائے کردار بل تو سرون الحیات الدنیا والآخرت خیر وابقا سمدب میون نچو چھو موبائل اس پر پونس زیانن اچھو سوشل میڈیا اس پر پونس زیانن اچھو یوٹیوب اس پر پونس زیانن سمگس پونسن خوش سو چون نچو چون کوڑی ما چھو سوشل میڈیا کس ناو اس پر پنیس ایمان سودا
أمس پنس عزت سودا كورمت يما پن عزت نيلام كر سوشل ميڈيا پہ مسلمانوں وچن حالت دوي وچن حالت مگر چشم بند چشم بند كر دپان حض مين كور كت اچھ پنس جائیں غلط كنسپٹ ول دپان مين كور آس پھ كن مون نچو آس ن تم دپان چون نچو آس نا چان كور آس نا كیاز دپان یہ ہمساي سند نچو یہ ہمساي سن كور پنس نچس تہ سن پنہ كور تہ سن ام سندس سوشل میڈیا تظر یہ مت تکیے تو شاید ہمساي سن لڑکہ گومت خراب مین كور آس نا ات اندر ات كرو چك مسلمان نوجوانوں مسلمان بزرگو یہ بیان كورمت نبی رحمت صلی اللہ علیہ الایت مبارکن گئی نازل نبی رحمت صلی اللہ علیہ وسلم وانذر عشیرتک الاقربین کھوچناوس پن قریبی رشتہ دار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھین ذمہ داری یہ کائنات امام صلی اللہ علیہ وسلم کرن بیان یا فاطمہ بنت محمد سلینی ممال اے فاطمہ میان گبرا یہ میان مالا اندر لگی بکار یہ میان دولت اندر لگی بکار تدی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ان کی دی نفسی کی من النار پانے بچے زم پن پان از نار جہنم لا اگنی ان کی من اللہ شیعہ کہین بکار عمل ور محشر صدر محمد رسول اللہ عمل ور این بکار چت میں کیا ہوں چت میں کیا پیغام دیتو کشا فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ سی پیغام چان تو میانے بچی خاطر چھنا یہ پیغام اب کر من ول بیان دپن یہ سد مبارک بتلس کیوت ساو روئی نیبلن کون یہ طرز مغرب شکر چباسی ول چات منظہر جوانو یہ طرز مغرب شکر چباسی ول چات منظہر جوانو چباسی فیس بک چلاونس مز چباسی مسنجر چلاونس مز چباسی واٹس ایپ چلاونس اندر مز چباسی باقی ایپ چلاونس اندر مز مگر ات زہر ولت میان جوانا یہ زہرا کری چے مار یہ زہرا کری چے ایمان ضایا ریکارڈ بوزان نندر پیوان چھے ریکارڈ بوزان بیدار سپدان ریکارڈ بوزان نندر پیوان چھے ریکارڈ بوزان بیدار سپدان یہ کمچ تروئی محبت سن یہ کمچ چووک زہر جوانو تمن کے اس پران ماجناد اللہ کر کر سرچ ناموت خدا رسول خدا مشد وہ خدائی کر نئی نصیب دو دیش مشید اندر سہر جوانو سی نزدیک ثم کر پن ایمان ضایا کائنات امام پن کوڑ کر بیان فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ ناس اے فاطمہ میان گبرا پن پان بچے زم پان از نار جہنم عمل ور این بکار مشر صدر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تعلیم و تربیت پن ماج تان وات یہ تعلیم ترمیت پنہ بن تان ہم شہرس تان وات یہ تعلیم پنس مالس تن یہ تعلیم پنس بائس تام تات اس کیا کور اس دب ناز بو اور یور مگر گر ہکی نب مالس ونت
گر ہکن بن ہمشہرس یہ واز پڑت بہ ہکن پنہ پوف تو ماسہ یہ دعوت ونت کائنات امام ون یا صفیہ امت رسول اللہ صلی اللہ علیہ چیریٹی بگن سیٹ ہوم اے صفیہ پف دد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کی دی نفس کی من النار پانے بچے زم پن پان ازنار چون تھا پن پف دعوت چون تھا پنس پتر سی دعوت یا عباس امت رسول اللہ صلی اللہ علیہ اے عباس میان پتر پن پان بچے زم پانے ازناری جہنم کی عمل ور بکار محمد عربی صلی اللہ علیہ وسلم پنس سنس دعوت ون سن کس سن کس ابو لہب سن محمد رسول اللہ یل سنس دعوت ون دونوں کوڑ آئی واپس یہ دپ نظ بہت خاندرس کرہ اور یور مگر ون ما آو سن آو نا برابر تم انداز دپان حس وہ گھم کورے گھن سزر پہ دینس گھتن سزر یا مت گھنس دینس گھتن سزر اسلام گھتن سزر مگر رشتس گو سزر سہ رشت کت بکار یت رشتس نین سزر یت اسلام سزر آس زور واپس یون کور برداشت نبی رحمتن صلی اللہ علیہ مگر دینس کورک کمپرومائز اسلام کور کمپرومائز محمد عربی صلی اللہ علیہ وسلم تیل کیا گو لقد کان لکم فی رسول اللہ اسوۃن تیل کیا گو یہ فرمان مبارک ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا اشو صرف واضحیت بوزن اشنا عملاون یہ واز کے تیل کیا سان کوڑ از تائ سوجوان کیا از تائ یمن چیزن سننی یمن چیزن سنن اس محمد عربی صلی اللہ علیہ وسلم بہرحال اس بنے یہ چیز اوے کرن وال اس اوے پرت کن چیز اس کمپرومائز کرن اس دپن بل تو سرون الحیات اس دنیا ترجی اس دنیا کس معلوم متا ترجی اس رود نو آخرت یاد اس رود نو مرن یاد اس گئی مرن اس نفرت یہ مناز آسی وہن اس بیمار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مناز نے تمام غیر اقوام کھن وجہ کیا اس وجہ اس یہ من اس وہن اس بیمار کم آسو حس تعداد اس حس کم دبک نہ بل کثیر ولیکن گسائن کا گسائی سیل یہ ماسن سہلاب کے پسک پڑ بے وزن مسلمان تعداد اس واریا ارب بود اس تعداد مگر بے وزن دلیل یہ من اس وہن وہن کیا اس گویا رسول اللہ صلی اللہ علیہ حب دنیا و قرائیات الموت یہ من اس دنیا سج محبت یہ من اس موت سج نفرت یہ ماسن مرن یسن یہ ماسن دپن دنیا گس پوشن یہ تیل کنس دپن یہ کیا دلیل نماز دپن بس یت باغس گھم سزر گھن اٹلی باغ لاگ ات گھم سزر گھن پتہ نماز یوت پڑھنے اتی اس پت نماز سجدہ پڑھن مگر پڑھن پت پت گھن باغ تہ تیار مگر نماز پڑھن ثکاز نماز دپن کیاز مکان چھم تیاری مکان کر مکمل اخ کمر چھم نماز خاطر تھومت اخ کمرہ چھم نماز خاطر بس مکان گھس مکمل پچھم نماز یوت پڑھن مگر پڑھن نہ بس ون یمس نچس گھم سزر گھن بس پتہ کرہ عبادت یوت ون گھم نچی سندس نچس سزر گھن پتہ کرہ عبادت یوت مگر عبادت کرنس نا موقع یوان مسلمان نوجوانو بزرگو مین یہ التماس آخرس پٹھن پنن اولادن کریو دینی تربیت واللہ یہ منیو اسلام نزدیک یمن تریو فکر اسلام کس دین رحمت اسلام کیا وزن باقین تمام ادیان پہ کیا وزن اسلام ات کوتا مقام تو مرتب ات کچھ بلندی یمن ہایو کردار مول ہائی پن کردار موج ہائی پن کردار بن ہائی پن کردار تیل ممکن تیل ما گھس کائنات اندر ست میں یہ چیز حاصل سن اولاد ما بچن ارتداد نش سن اولاد ما بچن اسلام نش دور نش اگر تو یسن چھ پن بچہ اسلام نزدیک تون تیل ہاؤ پن کردار یہ کردار ہومت نبی رحمتن صلی اللہ علیہ یل گڈنک اعلان کر
نبوتک اعلان نبی رحمتن صلی اللہ علیہ صفا پہاڑی پیٹ کیا ون کیا کرو بیان نبی رحمتن صلی اللہ علیہ یہ نہ گوڈنت کے قولو لا الہ الا اللہ تفلحون نہ حل وجدتمونی صادقا او کاذبا اے میں دعوت بوزن والو حل وجدتمونی کیا لبون تو چجی وری عمر تام چجی وری اے گزاریم تو اندر چجان ورین کیا لبون محمد یا ربی صلی اللہ علیہ وسلم یہ موقر یک زبان بیان تو یازو سو صداقت پی کر یا رسول اللہ تو یازو سو امانت دارین پی کر یا رسول اللہ صلی اللہ علیہ یل تی امیک چو اعلان کرن بوزن ونو یمی پہاڑی پتکن چو لشکر ین وول یہ گسو حملہ آور مانو دبنا تی کر چھ ون تو چھ صداقت پائی کر یہ تیل یل کردار مبارک اس محمد عربی صلی اللہ علیہ وسلم امی کردار بہار از چھ مالس کردار ہاونی ضرورت از چھ مالس کردار ہاونی ضرورت ماج کردار ہاونی ضرورت نہ چھ بچ واللہ اسلام نش دور گسن یم چھ ن گھر دینی کردار دینی اخلاق وچھن کے دینی ادوار وچھن کے قرآن مجید وچھن کے اگر تی کامیابی چھو یسن اولاد چھو یسن نزدیک انن تیل چھو گنڈت پنن کردار صحیح کرن ربس کرو دعا پروردگار عالمین ونس بوزد سنسد عمل کرن توفیق سنن کبیر سگیر گنہن کر مغفرت سن شیوخ آئے سن استاد آئے سن قیادت آئے اللہ تعالیٰ کرن سن اس قیادت پنن روش سن اس قیادت تھین سلامت پروردگار یت قیادت پھل رائن تو پھول رائن پروردگار سن جمعیت کرن دن دگنی رات چگنی ترقی عطا پروردگار یہ چھوئن تم بلندی تم مقام یمن آستام چھوئی کے یت صدارت سندر یت قیادت سندر ویتن یہ سن جماعت وار یہ زیاد بروٹ دن دگنی رات چگنی کرن یت قیادت سندر سن یہ جمعیت ترقی عطا اللہ تعالیٰ کرن سارن علماء کرام ریس آمین یا رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ